گپ اش انت کہ ما بذات خود ما اگاں من بگوشیں کہ ما زانیں و اے غلطیں گپے، ما وت فلم میکنگ ءِ بارہ ءَ تنیگا ہچ نہ زانیں۔ ما انچو کورکائی کارا ایں۔ بلے ہرچی کہ ما زانیں، ہرچی کہ مئے ذہن ءَ گوستا یا انچو دیما کہ ما کار کتا، اے چیزے مئے ذہن ءَ اتکا ما سکتا۔ مئے گورا ہر کس کہ بالکل شوق ما گوشیں گوں آئی ءَ، ہر کس کہ اتکا ما گوشتا گوں، ہر کسی کہ ما چیزے زانیں، بالکل موسٹ ویلکم۔ ہرچی شاگرد، شاگردی حوالہ۔ بالکل، بالکل، ہرچی کہ ما ٹپس وغیرہ زوراں۔ آؤ، ہرچی کہ ما زانیں، انشاءاللہ ما ہرچ وڑانی سپورٹ کنیں۔ گوں ایں گوں، گوشیں گوں ہرچی کہ ما زانیں۔ او باقی تحصیل تمپ ءِ سطح ءَ، مطلب تو سجیں جاگہ کار کتا۔ ما اگاں انو تحصیل تمپ ءَ زوریں کہ ہند و دمگ ایں۔ ایشی ءِ توکا چوشیں نوک باندیں گونڈلے ہستیں تو آئی ءَ گندگا ئے کہ آ باندا روچ راشد حسن جوڑ بوت کنت، راشد حسن ءِ وڑیں نامے آورت کنت۔ آ کئی سرا تو اے امیت ءَ دار؟ اچھا، ما وخت منا چوشیں بلائیں چیئے نامے و من گوشی منا نہیں کہ ما کسانیں پیمانے یا کارے کتا۔ ہما دوران ءَ، بلے نوک باہند کہ تحصیل تمپ ءَ اگاں تو گپ ءَ ئے، گڑا چوشیں کسانیں نسل ءِ توکا منی ذہن ءَ اے وڑیں مردم نی، بس پیسریگیں ہما سنگت کہ تو ہستاں، چاچا ظفر ایں، ماسٹر خالد بوتا، دگہ اکا دکا مردم بوتا، بلے مئے تحصیل تمپ ءِ توکا مطلب منی دیما چوشیں مردم نہ گوستا کہ من گوشیں او نوک اشاں کار اسٹارٹ کتا، اے وڑیں چیزے کنگا آں۔ صحیح۔ ہستاں نظر آباد ءِ توکا سنگت ہستاں لہتے کہ ہمے چیز ءَ دیما یک حدے تک برگا آں۔ بلے ایشی واسطہ مطلب ایشی کہ پدا ہم مطلب کمیٹڈ بوگی، مطلب تئی ویژن بہ بی یک چیزے، تئی جڑگا تو بجڑ ایشی توکا، فیلڈ ءِ توکا۔ تو وقت بدے، ٹائم بدے، گڑا تو کستیں یک حدے ءَ دیمروی کنے۔ اگاں خصوصاً تحصیل تمپ ءِ بارہ تو گپا ئے۔ صحیح۔ تحصیل تمپ ءِ خصوصاً گپا ئے، گڑا اے حوالہ نظر آباد دیما بوتا، نظر آباد ہما جاگہ بوتا کہ آئی توکا مردم پیدا بوتا، بندات ءَ کستیں اکبر بوتا، اکبر۔ اور اسلم بوتا، مسعود وڑیں سنگت بوتگاں، اے دگہ سنگت بوتگاں کہ آہاں کار کتا۔ حفیظ ایں، حفیظ یک حد حفیظ ہاں، حفیظ ءَ ما نام گپت کنیں، حفیظ کہ استیں، حفیظ یوسف انچیں مردمے کہ آ کار کنگا ایں واقعی۔ انو خیر یوٹیوب ءِ توکا گیشتر کارا ایں، بلے شریں ایکٹرے اگاں کار بکن مزید دیمروی کن۔ ایشی توکا گون ہست، ہمے بخشے کہ ما ٹیم ءَ صرف تمپ منی نظرا نا، صحیح۔ بلے حفیظ انچیں مردمے کہ حفیظ یوسف من دوست بوگ آیگا ایں، کار مزید وتی کارا جاری بداری، دیما برو، دیمروی کن۔ بس شریں سنگتے، شر کسیں سمجھی چیزاں۔ استاد، تئی بنکی علاقہ کہ ہستیں کوہاڑ ایں، کوہاڑ ءِ توکا تو چوشیں جہدے کتا کہ ما وتی یک لہتے انچیں نوجوان یا چوشیں کہ جوڑ بکیں یک ادارہ تو خیر مزنیں حساب داتی ما کت نہ کنیں۔ تو چوشیں کوششے بوتا کہ ما مزید ایکٹر جوڑ بکیں یا کردی بوتا چوشیں؟ کوہاڑ ءِ توکا ہست، ہاں، کوہاڑ ءِ توکا نوک باہندیں بچک کہ کارا ہاں، یا سا شبیر ایں، شبیر رحیم ایں، اور کستیں تئی جہانگیر ایں، سفر ایں، او تولیا ایں، سے چار سنگت، پنچ سنگت، اصلاً اعظم ایں۔ اعظم وت کار کنے، اعظم صالح کسے پروڈیوسر و ڈائریکٹر، ڈائریکشن ہم دا۔ دو سے تقریباً فلم بنائتا، کار کنگا، محنت کنگا۔ اے سنگت سعید شہداد ایں، آ کسے سک سنجیدہ ایں و لائقیں مردمے، کار کنگا ایں۔ مندا کسے آ مروان ایں، مروان خیر دیر کار آیا، اے بازیں فلمی بنائتا۔ یوٹیوب ءِ توکا بازیں کار کتگی۔ مطلب، اے سنگت ہستاں۔ تئی درمیان ءَ گوشے رابطہ یا کہ آ، بالکل رابطہ است۔ است، رابطہ است۔ آ، وقتاً فوقتاً ما آنی کرا رویں، آ مئے کرا کاہاں۔ ہرچی ما زانیں آہاں گوشیں گوں آہاں، ہرچی مئے سمجھانی، ہرچی کہ نوکیں آئیڈیاز چیزی آنی ذہن ءَ کسی کہ مارا شیئر کننت۔ اے ہستی بالکل۔